مدتی چند سال می شود که طبق فرمان رئیس شهر دوشنبه در پایتخت کشور مسابقه فوتبال خور برای به دست آوردن جام رئیس شهر دوشنبه دایر کرده می شود. امسال برای به دست آوردن جام مسابقه 94 دسته عبارت از کارمندان وزارت و کمیته ها، ریاست ها و تشکیلات و مؤسسه های پایتخت و 8 گروه جدا شده برای به دست آوردن جام مسابقه میان همدیگر رقابت کردند. همین خیلی بازیکن که مسابقه رو من انتظار میشم برای اینکه بعد از تمام کردن فوتبال کسبی من همه سابقه داران از فوتبال دور میشوند و اون با وارد میشن که بسیار اینقدر خوب نیست. در وقتی که بسیار وقت در فوتبال کسبی هستی یک بار بود میکنی بس انجام میدی خاتمه میدی با فوتبال کسبی بسیار مشکل است و ما بسیار منتظر میشیم این مسابقه ها رو. این مسابقه برای فوتبال بازان غیر کسبی و سیم سالشون از چلسی بود بسیار مسابقه خوب است. آنها در اینجا جمع میشوند با دیگر صحبت ها میکنن، بازی ها میکنن. این برای دوستی آنها، برای حالت سلامتی آنها بسیار فایده آور است. مسابقه امساله جام رئیس شهر دوشنبه از سنه 27 می در میدانچه های احتیاطی ورزشگاه مرکزی شهر دوشنبه آغاز شده تا 7 ایول دوام کرد. مدت بیشتر از یک ماه هر بیگاه در اینجا بازی ها برگزار کرده می شدند. مسابقه امساله از روی 3 سال از 22 سال بالا بین کارمندان مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه، تشکیلات و مؤسسه های زیرتابع آن و ناحیه های پایتخت، از 22 سال بالا برای کارمندان وزارت و کمیته ها، تشکیلات و مؤسسه ها و جمعیت ها، از 43 سال بالا بین کارمندان وزارت و کمیته ها، تشکیلات و مؤسسه ها و جمعیت ها برگزار گردیده است. باعث خوشنودی است که با دستگیری به واسطه رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی این مسابقه مذکور طول 7 سال است که در شهر دوشنبه برگزار گردیده ایستاده است. بینیم که تحلیلان نشان می‌دهد که از سال 2017 اگر در مسابقه سال 2017 27 دسته شرکت ورزیده باشد، در سال 2022 این با 94 دسته شرکت ورزیده و ترتیب برگزاری مسابقه مذکور هر ساله با پیشنهاد خود دسته های کارمندان تشکیلات مؤسسه و وزارت ها تغییر می‌یابند. این سال باشد با دستگیری به واسطه رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی مسابقه مذکور در 3 سال یعنی سین سال از 22 ساله بالا بین کارمندان مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه و ناحیه‌های آن و تشکیلات‌های حدودی شهر دوشنبه و دوم سین سال این از 22 ساله بالا بین کارمندان وزارت اداره‌ها، کمیته‌ها، تشکیلات‌ها و جمعیت‌ها و اینچنین بین از سین سالی از 43 ساله بالا بین کارمندان وزارت اداره، کمیته و تشکیلات برگزار گردید. روز 7 ایول ساعت 18 بازی‌های نهایی این مسابقه دایر شد. در 3 میدانچه ورزشگاه یکباره بازی‌ها آغاز گردیدند. در میدانچه یکم بازی بین دسته‌های دیناموی وزارت کارهای داخلی و تاجیک برگزار شد. این بازی میان نفران از 43 سال بالا برای دریافت مقام سیام صورت گرفت. هر ساله برگزار می‌گردد. دسته ما با این مسابقه بسیار تیاری می‌بینیم. تیاری نظم این سال باشد دسته‌ها زیاد شدند. در دو گروه 6 دسته اشتراک کردند. و در دسته وزارت کارهای داخلی در این مسابقه برای بازی نیمه‌های برآمده حالا با دسته فرودگاه شهر دوشنبه واقعی داریم و حرکت میکنیم که دسته با سزاوار مدال جای افتخاری شد. دو قسمت بازی با برتری پوره بازیگران دینامو صورت گرفته در نتیجه با حساب 6-2 بازیگران دینامو غالبیت به دست آوردند و مقام سوم را در این گروه صاحب شدند.
миннатдории худро ба муҳтарам раиси шаҳри душанбе барои ташкил кардани як мусобиқаи бисёр хуб байни корхона идораҳо ва вазоратҳо миннатдории худамро аз самими қалб мерасонем барои он ки ин як мусобиқае шуд ки байни корхона идораҳо байни бозингарони синни солашон ба як ҷой расида бисёр хуб гузашт ва имкониятҳои мони бисёр буданд барои ҷои аввал ё ки ҷои димро гирифтан. мутаассифона ҷои сеюмро мо ишғол кардем ва хушбахтона мо ҳамира гуфтанӣ ҳастем ки дар оянда кӯшиш мекунем ки ба ҷойҳои намоён сазовор шавад. барои ҷои сеюм байни командаи динамои вазорати корҳои дохилӣ ва командаи кормандони тоҷик эйр бисёр як бозии хуб гашт, рафиқона шуд байни бозингарони собиқадор. шумо чӣ хеле ки диде ки 6 гол аз тарафи мо зада шуд, аз мо ҳамагӣ 2 гол сар додем, неки бозӣ рақфихона шуд. бозӣ барои мақоми аввал миёни дастаҳои мақомоти иҷроии ҳокимияти давлатии шаҳри душанбе ва вавилон хеле пуршиддат сурат гирифт. ба қавли дарвозабони дастаи мақомоти иҷроии ҳокимияти давлатии шаҳри душанбе анвар мирзоев, дастаи вавилон яке аз дастаҳои пурқуввати мусобиқа ба ҳисоб меравад ва дар ин бозӣ тафовути голҳо чандон зиёд нахоҳад буд. мо вақте ки бозии нимниҳоӣ гузашт, маълум буд ки бо дастаи вавилон мо бозӣ мекунем ва ҳама медонанд, хуб медонанд ки дар мини футбол дар Тоҷикистон дар бозиҳои бозингарони ғайрикасбӣ тими вавилон дар мавқеи аввал аст. дар ҳама мусобиқот ҷои аввалро мегирад. мо медонистем ки нисбати дар ин бозии ниҳоӣ мо мушкил мешавад, аммо тахмин қадар ҳисоб фарқи калон намекунад, барои он ки тими вавилон гарчанде ки бачаҳои мо зиёдтар ба футболи калон бозӣ карданд, тими вавилон бошад, онҳо бисёртар бачаҳое ҳастанд ки дар футзал хубтар бозӣ мекунанд ва барои ҳаминам ман бо фикр доштам ки ҳамин ҳисоб як бо фарқияти як бозӣ ё ки мумкин фикр медоштам ки мусовӣ шавад. ҳамин тавр бозии финалӣ миёни нафарони аз 43 сола боло байни дастаи вавилон ва мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри душанбе бо ҳисоби 4-5 бар нафъи дастаи мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри душанбе ба анҷом расид. баргузории мусобиқа барои мо мусобиқаи беҳтарин буд ки мо дар ин мусобиқа то бозии финалӣ рохат ёфтем. дар ин бозии финалӣ дастаи мақомоти шаҳри душанбе бозии хубтару беҳтар аз мо нишон дод, соҳиби ҷом гашт. дар ҳар як бурду бохти бозӣ ягон камбудиё мешавад ки дастаи ғолиб ғалаба ба даст меорад. ягон ҷои камбудии моро истифода бурда ғалаба соҳиби мақомоти шаҳри душанбе гашт. бо бачаҳо маслиҳат кардем ки бо як интизому тамизи хуб ва бо бозии хуби худ дар ин бозӣ бояд ғалаба кунем. ҳамин хелам шуд. бачаҳо бисёр ҷиддӣ ба ин бозӣ эътибор доданд, бозӣ хуб карданд ва дар ҳайати мо ҳам бачаҳое ҳастанд ки дар футболи калон, дар ҳайати тими миллӣ, дар дигар дастаҳои лигаи олӣ бозӣ карданд ва ҳозир баъд аз тамом кардани футболи касбӣ ҳозир бо дастаи мо бозӣ мекунанд. мо кӯшиш кардем ки имрӯз ғалаба кунем ва ҳамин хелам шуд. ғолибони мусобиқа миёни кормандони вазорату кумитаҳо, раёсату ташкилотҳо ва муассисаҳо аз 43 сола боло муайян шуданд. ҷои якумро дастаи мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри душанбе соҳиб шуд. ҷои дуюмро бошад дастаи вавилон ба даст овард ва мақоми сеюмро бошад дастаи динамои вазорати корҳои дохилӣ соҳиб шуд. мусобиқаи ташкил кардаи муҳтарам раиси шаҳри душанбе байни тамоми корхона идораҳое ки шуда гузашт, ман боварӣ дорам ки боз бисёртар як мардуми бозингарое ки дар тамоми шаҳри душанбе ҳастанд, корхонаҳо ҳастанд, ба ҳамдигар як рафиқӣ шуд, бисёр бозии хуб шуд. ман боварӣ дорам ки ҳамхел мусобиқаҳо агар бисёртар шаванд, бо байни собиқадорон бисёр хуб мешуд. мақсад аз баргузории мусобиқаи мазкур ин пеш аз ҳама тарғибу ташвиқи тарзи ҳаёти солим дар байни кормандони вазорати идора, кумитаҳо ва ҷалби кормандон, яъне ки баровардани кормандони вазорати идора аз утоқҳои корӣ ва инчунин дӯстӣ, рафоқатӣ байни кормандони вазорати идораҳо мебошад.
بعد با پایان رسیدن بخوری دسته های از 43 سال بالا بازی ها میان کارمندان وزارت و کمیته ها ریاست و تشکیلات ها و مؤسسه ها از 22 سال بالا صورت گرفت. دسته امانت بانک با بانک ملی برای به دست آوردن مقام سیوم وارد رقابت شدند که در این بخوری دسته امانت بانک پیروز گردید. برای به دست آوردن مقام اول دسته رخش تاکسی با وابیلون وارد رقابت شدند. شاهد است که در دسته وابیلون مثل در دسته رخش بیشتر بازیگرای دسته منتخب جمهوری تاجیکستان بازی میکنن، فوتبال بازانی که عالی بودن و فوتبال بازانی که پروفسیونالی بودن بازی میکنن و ما شاهد بودیم و تماشا کرده برآمدیم که ریاست ها و کارخانه ها مثال جدا بازی کردند. این خیلی با آنها آسان شد و خیلی تغییرات پیدا شد که آنها چالاکی خودشان را نشان دهند. ما هر یک مسابقه برای غالب شدن می‌آییم و عین حال فینال است، می‌بینیم این فوتبال است و خیلی که بازی میکنیم. دسته رخش تاکسی هم باید قید کنیم، خیلی دسته بقوت است. در مدت 3 سال شد که مثال در فینال ما با رخش تاکسی بازی میکنیم و دسته خیلی ماهر است. بازی هرچند در اول با برتری دسته وابیلون صورت گرفت، اما در نهایت دسته رخش تاکسی طریق سلسله ضربه های پنالتی پیروز گردید. مسابقه خیلی مسابقه نغز بود. دسته ما این سال دویم سال است که غالب این مسابقه شد و آینده میخواهیم که هم خیلی غالبیت ها رو به دست آوریم. و رقیب ما وابیلون بود، با 2-1 ما آنها رو غالب کردیم. او سال این سال باشد 1-1 انجام بازی داد و با پنالتی ما غالب برآمدیم با حساب 5-4. در این زیرگروه یعنی میان کارمندان وزارت و کمیته ها، ریاست و تشکیلات ها و مؤسسه ها از 22 سال بالا غالبان بدین ترتیب جای گرفتند. جای یکم را رخش تاکسی، جای دوم را باشد دسته وابیلون و مقام سوم را باشد دسته امانت بانک به دست آوردند. من میnnadorии خودро ба аслзори сувоҳдати миллӣ пешвои миллат президент ҷумҳурии тоҷикистон ҷаноби олӣ муҳтарам эмомалӣ раҳмон мерасонам ки барои мо ҷавонон тамоми шароитҳоро фароҳам оварданд. инчунин миннадории худро ба раиси шаҳри душанбе муҳтарам рустам эмомалӣ мерасонам ки барои мо чунин чорабиниҳои варзиширо ташкил менамоянд. имрӯз мо дар мусобиқаи варзиши оид ба футболи хуб байни корхонаҳо, раёсатҳо ва инчунин муассисаҳои давлатӣ барои дарёфти ҷоми раиси шаҳри душанбе иштирок намудем ва сазовори ҷои аввал гаштем. ва имрӯз мо кормандони ҷамъият дорои мақсади маҳдуди сайёҳон хеле хушнуд ҳастем ва мехоҳем ки дар оянда боз ҳам дар чунин мусобиқаҳо иштирок намуда сазовори ҷои аввал гардем. чунон ки мо медонем ҳар сол 2 сол пайҳам аст ки мо дар даври финалӣ бо рақиби сарсахти худ вавилон рӯбарӯ мегардем. соли гузашта низ мо онҳоро шикаст додем. ин сол ҳам хушбахтона онҳоро дар зарбаҳои ҷаримавӣ, зарбаҳои 11 метра мағлуб намудем ва сазовори ҷои аввал гаштем. در میدانچه دیگر بازی فینالی میان دسته‌های شبکه‌های برق شهر دوشنبه و سرریاست مالیه‌ای شهر دوشنبه صورت گرفت. در این بخوری دسته شبکه‌های برق شهر دوشنبه پیروز گردیده غالب این گروه دانسته شد. و غالبان مسابقه میان کارمندان مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه و ناحیه‌های آن، تشکیلات مؤسسه‌های شهری از 22 سال بالا به این ترتیب معین شدند. جای یکم را شبکه‌های برق شهر دوشنبه، جای دوم را باشد سرریاست مالیه‌ای شهر دوشنبه به دست آورد و جای سوم را باشد
دسته مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه صاحب گردید. барои саломатии мисол кормандон бисёр як ин кори хуб аст. мо сипосгузор мешавем аз раиси шаҳр, аз ҳукумати ҷумҳурӣ ки чунин мусобиқаҳоро мисол ташкил мекунанду мо кормандон дар вақти холигӣ баъд аз кор мисол бозӣ мекунем дар ин бозӣ. бисёр як эҳсоси баланд аст ки мо якумин бор мисол ҷоизаи ҷоми раиси шаҳри Душанберо ба даст овардем ки ҷои аввалро. ин як хеле муваффақияти баланд аст барои мо. بازی فینالی ما برای بهترین بود که ما خیلی امید آن داشتیم که مثال انا توی این سیم تا چهارم سال میشه که ما داری انا چهاربینای ورزشی اشتراک میکنیم. انا یکم باره که یکم مراتبه که ما جای دیم رو اشغال نمودیم. خیلی با کوشش میکنیم که در آینده با جای یکم رو اشغال کنیم. مسابقه جام رئیس شهر دوشنبه باری هشتم است که در شهر دوشنبه برگزار می شود. سال تا سال شمار دسته های اشتراکچی زیاد می گردد. در جنبست به غالبان جام نشان های مسابقه و تحفه های پولی تقدیم کرده شد. برای جای سوم 10200 سومانی، برای جای دوم باشد 11900 سومانی و برای جای یکم 13600 سومانی تقدیم کرده شد. با همین مسابقه جام رئیس شهر دوشنبه اوید به فوتبال خرد به انجام رسید. ناگفته نماند که در اساس قرار رئیس شهر دوشنبه بخشیده به 31 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان در ماه اوگوست سپتامبر مسابقه فوتبال خرد بین کارمندان وزارت اداره، تشکیلات ها، مؤسسه ها، مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه برگزار می‌گردد و از تمام دسته های وزارت اداره، کمیته ها خواهش میکنیم که در این مسابقه فعالانه اشتراک نمایند.